أنا قويتاي بزح أوان أودقن كاباخا رحقني نسخاو الناباي تملسو أنا بخاتكم كملسي خاتبل ناباي تملسو نابخاتكم كملسي خاتبل سلازي بزعبا زقداي مسخا خزار بدل للخو كما يبلنا إنا نابخا نملس نسخا نابانا تزيت مليسكا كما يبلنا إنا نحنا نابخا خنملس نابخا متان كنملس نسخا نابانا تملس بياني ناخن جمر نحنا دينا نابخا خنملس ويس نسخا يخا نابانا تمليسكا تملسنا أبزانتا أتاستفقت بقيع أتاستفقت بقيع نابخا ختملس تخيل أي نبرتن نسخا يخا خدليا نابا زختكا رخيبكا ياخا بتحقواسكا أمنكوبكا حنقيركايا كامون أتاستفقت كرش برور بعلانا مزقبكا ختملس يكا أي نبرن انتاي دا نسخا يخا دلي خيا نابيتكا خا مليسكايا اتي كابخا زهادم عدا بدحري قربي تحابيب ناباي تملس أنا خا نابخا خملس يدويكايو يخا نابخا خملس عقمي نبرا نسخا يخا تمليسكايو نسخا يخا دلي خا نابخا زملسكايو اتي كابخا زهادم يوناس نسخا يخا مليسكايو نبي إلياس نبرخا هديمو ننبياتكا قتلوهم مساوي إخاون أفرسو بيني أنا تريف زلخي لكا نسخا أخانا بخمد إسكايو اتي بأخا تتراتر توماس أطابعتي أبت التشنكورن تزيئتو خوس بتنسايقو فتسوم أيام من نيزبل نسخا أخا مسيخا ينبر نسي كونن تماليسكا اتوم فريهم اتحابقو دك مزامرتخا نسخا يخا تماليسكايو متى نابخاكم اللسو ساول بعل ترسيس نبت كريستيان زسادد معالتاوي سوقتنا نستنغوتيتو نابيت مأسات زأتو زنبرة نسي كونن تماليسكا نسخا يخا تماليسكايو نابخا متان كتملسو أريانوس أما حدار أنسنا ما أليازي بولم بزحات كريستيان زقتل بإيدو ما أليازي بولم سماعتي زحلفة نسخا دا ملسكا ينبر نسي كونن تملسكا إذن دا خونغن ناباي تملسو أنا خانا بخاتكم كملسيتي بلا اللخا أي فالون غنغويتا نسخا خانا بانات تملس متى نحنا نابخا كنملس نبيننا كنملس أين خيلنينا نبيننا كنملس أين خيلنينا إزخا قالكاي كميسي أبي يوحنس معراف 15 فقد 5 بجكاي حنتو كوا تغورو أي تخولوني خميلكا يا أخا بجكاي حنتو كوا تغورو أي تخولوني خم سلازي بزي بأخا كنملس أين خيلنينا نسخا يخا تملسنا تخيل كنزاربكا تبعات زقبرنا رسي كام مقدو خملسمو بيهوت كنبر مبر بموت رسي باس لزي بلكاي أملاخ حيال سلزخونكا إنا نزاربكا زلنا كتادحين تخيل يخمو كل سب دمو أدحين كايو تخون صادق أملاخ سلزخونكا إنا نزاربكا زلنا تحط أملاخ مسخا قنعلل سلت فوتو إخا نزاربكا زلنا تبابنيا أملاخ سلزخونكا إنا نزاربكا زلنا كاب تحيال طعم سلت توت إنه جن تحيال جنا مسحيل له እምነት ኣብ ምድሪ ኣበይ ኣሎ
ቅድስና ኣብ ምድሪ ኣበይ ኣሎ? እነሆ ምንፍቅና ንመላእ ምድሪ መሊእዋ ይርከብ ኣሎ። ናይ እምነት ምንፍቅና ስነ ምግባራዊ ዘይኮነ ምምልላስ፣ ዝንቡዕ ኣተሓሳስባ ንስኻ ድማ ትዕዘብን ትከታተልን ኣለኻ። ምድሪ ብልሽውና መሊኣ ኣላ። ናትካ ስራሕ ጥራዩ ተሪፉ። ኣበይ ኣሎ ጉስነትካ? ኣበይ ከሎ ሓለዋኻ? ጎይታይ ትጓሲን ትሕልውን ምዃንካ ይፈልጥ እየ። ብዙሓት ይጠፍኡ ምህላዎምን ይፈልጥ እየ። ስለዚ ኸ እዩ ዳዊት ወ እግዚኣብሔር ጸጋኻ ኣርኤና መድሓንካ እውን ሃበና ዝበለካ። ኣርኤና እንዶ ከም ንርኤካ ግበር። ስለምንታይ ኣሕዛብ ኣበይ ኣሎ ኣምለኾም ዝብሉ? ግብሪ ጸጋኻ ኦ ጎይታይ ኣበይ ኣሎ? ስራሕ መንፈስ ቅዱስካ ኣበይ ኣሎ? ኣብ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 12 መንፈስ ቅዱስ ተመሪሑ እንተዘይኮይኑ ኸዓ ኢየሱስ ጎይታ ይኽብል ንሓደ እኳ ከምዘይኮነሉ ዝብል ጎይታይ ንዝጠፍአ ክተድሕን መጺኻ ክተበቅዕ ምድሕንካ ኣበይ ኣሎ? ኣነ ንዓለም ከድሕን ደኣ እምበር ንዓለም ክፈርዳ ይመጻእኹን ይኸልካ እሞ ኣብ ምድሪ ኣበይ ኣሎ ዕዮኻ? ዘቃጽል መንፈስካ ኣበይ ኣሎ? ህያብ መንፈስ ቅዱስካ ኣበይ ኣሎ? ከምቲ ቅድም ትገብሮ ዝነበርካ ከምኡውን ኣብ ልዕሊ ጸጋ ዘበለ ኩሉ ካብ መንፈሰይ ከፍስስ እየ ኣብ ላዕሊ ኣብ ሰማይ ተኣምራት ኣብ ምድሪ ኸዓ ትእምርቲ ክገብር እየ ዝብልካዮ። እቲ ጸገም ፈሊጠየ ኣለኹ። እቲ ጸገም እቲ ንስኻ ዝሃብካና ናይ ምርጫ ነጻነት እዩ። ሰባት ንናይ ምዝራብ ናጽነቶም ኣንጻር ገዛእ ርእሶም ስለ ዝተጠቕሙሉ እዩ። ከምኡውን ንሰይጣን ዝሃብካዮ መትከል ማዕረ ዕድል እዩ። ሰይጣን ከዓ ነዚ ዕድል ንዓለም ኣብ ምጥፋእ ተጠቂሙሉ። ኣብ ምድሪ ነፃ ምርጫ ዓቐንዶ የብሉን እዩ ጎይታይ። ንሰብዶ ንነፃ ምርጭኡ ሓዲካ ገዛእ ርእሱ ከጥፍእ ክትሓድጉ ኢኻ? እንተዘይተመለስኩም ከም ቆልዑ እውን እንተዘይኮንኩም ናብ መንግሥተ ሰማያት ከቶ ኣይተኣትውን ኢኹም ኢልካ ኢኻ። እስከ ይኹን ግን ከም ቆልዓ ረኣየና። ቆልዓ ዝሓቕፎን ዝፃውሮን ሰብ ይደሊ እሞ ተሰከመና ከምኡውን ተፃወረና። ጎይታይ ቆልዓ መገዲ ዘርእዮን ዝምግቦን ሰብ ይደሊ እዩ። ክንድሕን ድሌት እንተዘይብልና ንድሌትና ዶ ክትሓድገና ኢኻ? ሐዋርያ ጳውሎስ ኣብ ሮሜ 7 ነቲ ዘይደልዮ እከይ እገብሮ ኣለኹ ኢሉ ኣሎ። ስለዚ ኣነ ስለ ዝደለኽዎ ኣይኮነን፣ እቲ ኣባይ ሓዲሩ ዘሎ ሓጢኣት እዩ። እሞ ጎይታይ ነዚ ኣባና ሓዲሩ ዘሎ ሓጢኣት ዶ ሕሊፍካ ክትበኒ ኢኻ? ኣዝያ ጥዕምቲ መሳጢት ጥቕስላ ኣብ ፊልጵ ምዕራፍ 2 ፍቕዲ 13 እቲ ምእንቲ ጽቡቕ ፍቓዱ ኢሉ ኣባኻትኩም ድሌትን ግብርን ዝገብርሲ ኣምላኽ እዩ። እቲ ኣባኻትኩም ድሌትን ግብርን ዝገብርሲ ኣምላኽ እዩ። ስለዚ ዘይንደሊ እንተኾይና ከም ንደሊ ግበረና፣ ዘይንፈርሃካ እንተኾይና ከም ንፈርሃካ ግበር፣ ዘይንዓይ እንተኾይና ከም ንዓይ ግበረና። ንስኻ ትኽእል ኢኻ፣ እዚ ድሌት ድማ ኣሕድረልና። ናይ ቅድስና ህይወት ዘይንደሊ እንተኾይና እዚ ናይ ቅድስና ድሌት ሃበና።
سب ناس هياب كم ذهب نسخاون هابنا እምበኣር ጐይታይ ኣብ መወዳእታ ክብለካ ዝደሊ ንገዛእ ርእስና ፍጹም ኣሕሊፍካ ይትሃበና ምሳኻ መታን ክንዓዪ ኣበና ዕየ ጽቡቕ ፍረ ዘይፈሪ ዘበለ ኹሉ ኦም ይቑረጽ ናብ ሓዊ ድማ ይድርበ ኢልካ ኣለኻ ንምንታይ ዲ ፍረ ዘይፈሪ ናይታ ገረብ መኣዛ ካብ ሱር ስለ ዘይበጽሖ ዘሎ እዩ እምበኣር ጐይታ መኣዛኻ ውሽጥና ክውሕዝ ግበር ብድሕሪኡ ፍረ ክንፈሪ ኢና ወሰና ወሰና ኹስኩሰና ዱኽዒ ደኳዓና ነዛ ዓመድ ድማ ሕደገና እመነኒ ጐይታይ ንስኻውን እዚ ትፈልጦ ኢኻ ብዙሓት ዝወደቑ ክትንስኡ ይደልዮም ግናኸ ዓቕሚ ይውሕዶም እዩ እምበኣር ኣተንሳእዮምን ኣጸናንዓዮምን ናብ ፍጥረትካ ተመልከት ከም ዝደኸመ ፍጥረት ጌርካ ኸኣ ቁጸሮ ሓይሊ ዝተሳእኖ ጥምዙዝ ጌርካ ቁጸሮ እሞ ኣተንሳእዮምን ኣጸናንዓዮምን ንስኻ ኩሉን ኣብ ኩሉን ኢኻ ኣብ ነፍሲ ወከፍ ኩሉ ዝከኣል ግበር ኩሉ ኸኣ ፍቓድካ ይኹን